أبونا أتخفلهم كنا عن حدا يسبني نيرو دحرموت نمي جمرا سبيتو مالت هدينا نحنا نسلسة دقو أنا هابو خرخوينة نايشعو ود 15 عامات حوي ساميل ود 12 عامات حفتنا هيوان دما قول 10 عامات هنا نيرنا بابانا نعنا نمعباي بوزح تقامات يحلفو نسو نعنا كمان بونا دم كوينو يعبينا دحر قال عامتات قن نعخاتكم كتكنا خانوكم نعيكا أبونا يتخون سبيتي اللي نلو إلو بمحساب نحانت يوردانوس تبها سبيت تمرعيو نابقى زنا اتوا يوردانوس أفلما كمل أخيات مثل نيرا بالحاتنيا قالات التماثيل نلبسب بقليلو تسرق عينة سبيتي يا نبرت نعنا ندقو بفلاي بقدم بونا بفقرن بحاليتنا كان خننا أبت مرتنا تحجزنا مسانا دما تتعوت نبرت نسخاتكم نحيدك أيكم أنا كابديهم فليز بالكو يكونكن اتزقودو لكم نياد فقري كمل لألكمي نابلت وترو دمت أبره راهينا ملقات نقرنا نبرت نحنا وين بنتهنانا بناي هتان لبنان لتزقودو لنا نياد فقري بقى أخن ملو تسفا جيرنا بملو لبنان أمنا نفتوان نبرنا نبونا دما بابا يوردانوس كما دينات كان خننا زلا نبلو نبرنا نسون نزخ سمعن كله قطو بحاقوسي زبره زنبره بابا قدم محمامو نبرتون غنزبون مالت تانو اشتو غزانان كلا بانك زغمطو غنزبن نعنا نسلسه دقو بمحرخم زمقللنا زقلصنا يزوزازي ورقت يحو نبره زو ورقت زي اوشت حدا زامنو عركيو اقميطو زنبره إنا نفلط نيرنا زي نعكوميو دحر موتي بسلام بفقرن تماولوا لتمرتكم نمصا هيوتكم كحجزكم يويلونا زنبره عنا بونانا تداخل مسكده اتحقنيا قص يوردانوس قس بقس قلع جمره جناخه بأزي استرعى منقدي تناي قرن في الشخطعه اتنعنا تقبرلنا زنبره حليوت اب قدمي ابونا طرح زغبر تياتر كونه مس ابونا نبينا خوينا بزح غزي ختعلل نحنا دما أبوكم كعرفت يلي صحي تشجر ووا إن بلت قوها ترحق أنها تفتن نبرت بزعبا نبرت جنزبنا أبونا بتدقاقامي ببلحات يتحتت يتزخب دقنا نأبونا بتنايد خام جزي اسم دك خاص جينا ناشتيهم نبرت كم حدو رعامية بلو من بدحري خاص من تاين كم زقبرهم تفلت كل نجر بسمين تكير كايوجن أنا ندقها كم بلين عيني جيرك كان خنم ننبرت كدما بقبق حلولومي تراي نسخا من فوري نابلت بلوسلوس قالاتن بني حاسوت نبعتن حنقول ختحت صوت فتن كم زنبرت دحر بزوح غزي خنردا جمرنا نسا نبونا بتزدخم الأوان أمونغو فقر دقون أبت حاليتناتن كمستمن زعقبرتو أبونا بأعبي حمام تتحيزو أب عرات مسودق يوردانوس نخلو نجر نايتا جزا ملؤ بملؤ تقاطعرته نعنا ندقو هم قانوت غيرا خطرينا جمرت نابا بونا خنقرب ممكن كان خنون كلنا وا اي تشجر وسك عرفت يلي وا تعاليو النابلت تكالا خلنا نبرت لبنا بترطرن بفرحن ملأ حدا زي تلمد نجرا وشتا غزاي كاير كم زلو سمعتي ورنا نبرت جناخ بسنك نقسنتنا انتاي كم زغونس بنصر كنفلط ايكالنا دحر موت ابونا اتحزن كي ودانا يوردانوس نحدد طبقه حيزا مصيا ابوهم قدم موماتو حدش ولدو صحيفي እዚ ድማ ንዓይን በይነይ ኩሉ ንብረቱ ዘውረሰኒ ንደቆ ግና ክሳብ ዕድሚኦም ዝመልእ ኣነ ኢኽ ከናኾኖም ዝብል ቃላት ኣስማዓትና ሰማይን ምድርን ተገለበጠና ዋ ከመይ ገይሩ ይኸውን እቲ ኣቦና ንዓና ደቀይና ብለ ዝፈትወና ዝነበረ ሰብ ኣብ መወዳእታ ሰዓታት ህይወቱ ከምዚ ዓይነት ውሳነ ክወስን ይኽእል ድዩ እቲ ቀደም ዝፀሓፈ ወለዶኺ ናበይ ኣበል በልና እቲ እሙን ዓርኪ ናይ ኣቦና ነቲ ናይ ቀደም ወለዶ ሒዝዎ ምስ መፀ ዮርዳኖስ ብትዕቢት እቲ ሓድሽ ናይ ኑዛዜ ናይ ወረቐት ነቲ ናይ ቀደም እኮ ይስርዞ እዩ እዚ ብሕጊ ፍቑድ እዩ በለትና ኣብቲ ሓድሽ ናይ ኑዛዜ ወረቐት እቲ ናይ ኣቦና ፈራርማ ካብ ናይ ንቡር ኣፈራርሙ ዝተለወጠን ዘንቀጥቅጥ ነበረ
እቶም ምስክርነት ዝፈርሙ ሰባት ድማ ካብቶም ናይ ዮርዳኖስ ጥራይ ዝኾኑ ኣዝማድ መንባሮም ንጥርጣሬ እናጋደዱ ግናኸ ንሕና ህፃናት ስለ ዝነበርናስ ድምፅና ኣይስማዕን ዝነበረ ዮርዳኖስ ከምቲ ኣብ ሓድሽ ወለዶ ከምቲ ኣብ ሓድሽ ወረቐት ዝተጻሕፈ እቲ ገዛናን ነቲ ኣብ ባንክ ዝነበረ ገንዘብን ተቆጻጸረቶ ኣብ ፈለማ ንገለ ኣዋርሕ ነቲ ናይ ሓላይት ኣዲኣ ቲያትር ቀፂላቶ ግናኸ ቀስ ብቐስ እቲ ሓቀኛ ባህርያት ኣወፀ እቲ ገንዘብ ኣቦና ንትምህርትና ንመነባብሮናን ክኸውን ዝተመደበ ንሳ ንውልቃዊ ደስታን ንኣዝማዳን ከተውዕሎ ጀመረት ንዓና እውን ከም ገላዊ ጌራ ክትርእየና ኣብ ገዛ ከቢድ ስራሕ ክትህበና መግቢ ብኣገባቡ ንኸይትህበና ክዳውንትና ድማ ክትክልክለና ጀመረት ንስኻትኩም ደኣ እቲ ኣቦኹም ዝሓደገልኩም ገንዘብ ኢኹም እኳ ትሓስቡ ኣነ ግን ንዓኹም እየ ዘዕብየኩም ዘለኹ እናበለት ትጭድረልና ነበረት ህይወትና ናብ ገሃነም ተቐይረት ኣነ ከም ዓብ ወዲ መጠን ንሕዋተይ ከፀናንዕን ክከላኸሎምሎም ንፍትን ነበርኩ ግናኸ ዓቕመይ ውሑድ ነበረ ሓወይ ሳሙኤል ብሰንኪ ዝኹነታት ካብ ቤት ትምህርቲ ወፀ ሓፍትና ሄዋን ድማ ብፍርሕን ብጓህን ትነብር ነበረት ብዙሕ ግዜ ብሕቡእ ኣብቲ መቐብራ ዴና ኸድና ድማ ንበኪ ነበርና ማማ ንምንታይ ግን ሓዲግና ኸድኪ እናበልና ንሓዝን ነበርና ዓመታት ከም ማይ ተሰትየን ሓለፋ ኣነ ዕድመይ ምስ መልአ ካብቲ ገዛ ወፅአ ናይ ገዛ ርእሰ ህይወት ክመርሕ ተገደድኩ ሓወይን ሓፍተይን ግና ኣብ ትሕቲ ምልኪ ዮርዳኖስ እዮም ተሪፎም ዝነበሩ ልበይ ወትሩ ምስኣታቶም እዩ ነይሩ ገንዘብ ኣኪበ ሓደ ዓብ ጠበቓ ክሕዝ ወሰንኩ ተቓልሲ ነዊሕን ከቢድን እዩ ነይሩ ዮርዳኖስ ብገንዘብን ብብልሓትነት ሓቂ ንምሽፋን ብዙሕ ፃዕርታት ገበረት ግናኸ ሓቂ ንሓደረ ይወፅእ ከም ዝበሃል ድሕሪ ብዙሕ ፃዕርን መከራን እቲ ሓቂ ኣብ ቤት ፍርዲ ክቕላዕ ጀመረ ናይ ኣቦና ኣፈራርማ ኣብቲ ሓድሽ ወረቐት ፎርጅድ ምዃኑ ተረጋገፀ እቶም ምስክርነት ዝፈረሙ ሰባት ድማ ብገንዘብ ከም ተዓደጉ ተቓሊዑ ዮርዳኖስ ኣብ ቅድሚ ቤት ፍርዲ ነቲ ናይ ሓሶት መጋረጃ ተለቐሊዑ ንሳ እቲ ሓቀኛ ተንኮለኛ ገጻ ተገልጸ ቤት ፍርዲ ነቲ ሓድሽ ወለዶ ከም ዘይሕጋዊ ሰረዞ ነቲ ናይ ቀደም ወለዶ ኣቦና ድማ ጽድቆ ንብረት ኣቦና ድማ ንዓና ንደቁ ተመልሰልና ዮርዳኖስ ድማ ብገበን ምትላልን ምጭዋይን ተኸሲሳ ፍርዳ ረኸበት እቲ ፍትሒ ምርካብና ዓብ ዓወት እኳ እንተነበረ እቲ ዝሓለፈ መከራን እቲ ኣብ ልብና ዝተፈጠረ ስምብራትን ከምኡ ብቐሊሉ ኣይጠፍአን ህይወትና ዳግም ካብ ባዶ ምህናፅ እዩ ነይሩና ሓወይ ሳሙኤል ናብ ትምህርቱ ተመልሰ ሓፍትና ሄዋን ድማ ካብቲ ዝነበራ ፍርሒ ቀስ ብቐስ ክትናገፍ ጀመረት እታ ገዛና ድሕሪ ነዊሕ ዓመታት ዳግማይ ናብ ሰላምን ፍቕርን ቦታን ኮነት ክቡራት ሰማዕትና እዚ ዛንታ እዚ ዛንታ ናይ ተንኮል ስስዕ ጽንዓት ከምኡውን ኣብ መወዳእታ ናይ ፍትሒ ዓወት እዩ ሓደ ሰብ ብገንዘብ ዓይኑ እንተዓዊሩ ክሳዕ ክንደይ ንጹሃት ህይወት ከበላሹ ከም ዝኽእል ድማ የርኢ ብዛዕባ ዛንታ እንታይ ከም ተሓስቡ ከምኡውን ከምዚ ዓይነት ተመክሮ ዘለዎም ሰባት እንተልዮም ተመክሮም ከካፍሉና ኣብ ኮመንት ንጽበእ ላይክ ሼር ከምኡውን ሳብስክራይብ ብምግባር ንቻነልና ክድግፉና ድማ ተስፋ ንገብር ኣብ ዝቕፅል ብኻልእ ልቢ ዝትንክፍ ዛንታ ክንራኸብ ተስፋ ንገብር ይቐኒልና